അസ്സലാമുഅലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസം ചെല്ലുവരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് കടക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂലാക്കട്ടെ. ശാരീരികവും മാനസികവുമായ വിഷമങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ദുആ ചെയ്യുക ഇൻഷാ അല്ലാഹ്. وعليكم السلام ورحمة الله وبركاته. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده
وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من
لعبده يغفره ويرحم يا فارج الهم لعبده يغفره يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا واستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس
الناس للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس ضلير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعيت لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا
أرحم الراحمين اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 صل عليه وسلم അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും ഒക്കെ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി നമ്മൾ ഇന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്കും അംബിയാ ഔലിയാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്ത് ആരൊക്കെയുണ്ടോ, നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ മിസ്ലി സവാബ് നൽകുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും നിങ്ങൾ നൽകിയ പ്രോത്സാഹനങ്ങളും എല്ലാം അതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് നിങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ ഖബറിൽ അതിന്റെ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ചെയ്യുകയാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ബുർദയിലെ ഇന്നലെ ചൊല്ലാൻ വിട്ടു, നമ്മൾ കുടിച്ച് പോയവിടെ കൂടി ഇൻഷാ അല്ലാഹ് 10ാമത്തെ ഫസലിലേക്ക് എത്തും. നാളെ 1ാമത്തെ ആയിരിക്കും ഇൻഷാ അല്ലാഹ്. സമയമുള്ളവർക്ക് ഇരുന്ന് കുറച്ച് സമയം എടുക്കും ഇൻഷാ അല്ലാഹ്. ജവാബ് ചൊല്ലുന്നില്ല 10ാമത്തെ ഫസലിൽ ഇൻഷാ അല്ലാഹ് ജവാബ് ചൊല്ലാം.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. دعني ووصفي آيات له ظهرت ظهور نار القيران ليلا على عالمي فالضر يزداد حسنا وهو منتظم وليس ينقص قادرا غير منتظم فما تطول آمال المادح إلى ما فيه من كرم الأخلاق والشيم آيات حق من الرحمن محدثة قديمة صفات الموصوف بالقدم لم تقترن بزماني وهي تخبرنا عن المعاد وعن عاد وعن إرم دامت لدينا ففاقت كل معجزات من النبيين إذ جاءت ولم تدوبي محكمات فما يبقينا من شبه لذي شقاق وما يبعينا من حكم ما حدمت قد لا عاد من حربي أعد الأعادي إليه ملقي السلام ردت بلاغتها دعوى معارضها رد الغيور يد الجاني عن الحروم لها معاني كموت المهد في مدد لها معاني كموت البحر من مدد وفوق جوهره في الحسن والقيم فما تعد ولا تحصى عجائبها ولا تسام على الإكسار بالسآم قرت بها عين قاضيها فقلت له لقد ظفرت بحبل الله فاعتصمي إن تتلوها خيفة من حر نهر الله أطفأت حر الله من وردها الشبيب كأنها الحوض تبيض الوجوه به وكالصير من العصاة وقد جاءوه كالهمم وكالصراط وكالميزان معدلة فالقسط من غيرها في الناس لم يقوم
لا تعجبا لحسود راها ينكرها تجاهلا وهو عين الحديق الفاهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قد تنكر العين ضوء الشمس من رمادي وينكر الفم طعم الماء من سقمي يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم خادمته بمديح أستقيل به ذنوب عمد مضى في الشعير والخدام إذ قلداني ما تخشى عواقبه كأنني بهما هدي من النعم أطعت غي صبا في الحالتين وما حصلت إلا على الآثام والندم فيا خسارتنا نفسي في تجارتها لم تشتري الدين بدنيا ولم تسومي ومن يبع عاجلا منه بعاجله يأبله الغبن في بيع وفي سلام إن آت ذنبا فما عهدي بمنتقضي من النبي ولا حبلي بمنصرين فإن لي متى منه بتسميتي محمدا وهو فالخلق بالذمام إن لم يكن فيما عادي آخذا بيدي فضلا وإلا فقل يا زلة القدم حاشاه أن يحرم رجيم كريمه أو يرجع الجاروم
له غير محترم ومنذ ألزمت أفكاري مدائحه وجدته لخلاصي خير ملتزم ولن يفوت الغنى منه يدا تريبات إن الحياة ينبت الأزهار في الأكام ولم أرد زهرة دنيا التي قطفت يدا زهير بما أثنى على هادمي يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا رب صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا رب آت المنى بحق سيدنا محمد الآيات والحكم يا رب سيدنا خير البرى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث العميم ولن يضيق رسول الله جاهك به إذا الكريم تحلى باسم منتقم فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنتي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمام لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منحرم
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والطف بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأهوال ينحزم وأدل صحب صلاة منك دائمات على النبي بمنحل ومنسجم مرنحت عذبات الباني ريح صابا وأطرب العيس حاد العيس بالنعام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم سعيد زبير طلحة وأبي عبيدة وبن عوف عاشر الكرم سعيد زبير طلحة وأبي عبيدة وبن عوف عاشر الكرم والآل والصحب ثم التابعين له أهل التقى والنقى والحلم والكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكام يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واغفر إلهي لكل المسلمين بما يتلون في المسجد الأقصى وفي الحرم بجاه من بيته في طيبة حرام واسمه قاسم من أعظم القاسم وهذه بردة المختار قد ختمت والحمد لله في بدع وفي خاتم أبياتها قد أتت 60 ومئة فرج بها كربنا يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه
الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة نبينا وشفيعنا ومرشدنا ومنجينا وهادينا محمد صلى الله عليه وسلم اللهم وإلى حضرة أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين اللهم وإلى حضرة أزواجه الطاهرات أمهات المؤمنين أرحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ മറ്റുള്ളതെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലു സവാബ് ഹബീബായ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിൽ അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് റബ്ബേ നീ എത്തിക്കണം അല്ലാഹുവേ ഇതുപോലെ ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹുവേ സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട് ഉപ്പ മരണപ്പെട്ടവരുണ്ട് ഉമ്മ മരണപ്പെട്ടവരുണ്ട് ജ്യേഷ്ഠ അനുജന്മാര് സഹോദര സഹോദരിമാർ റബ്ബേ അങ്ങനെ പലവരും ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട് അല്ലാഹുവേ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഞങ്ങൾ ഈ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതിലൂടെ ഖബറിൽ നീ സന്തോഷം നൽകണം അല്ലാഹ് ഈ ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ് ഖബർ നീ വിശാലമാക്കണം റഹ്മാനേ ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിലെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ നീ സ്വർഗ്ഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം അല്ലാഹ് ഈ മജ്‌ലിസ് അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാഹു ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ പങ്കെടുക്കുന്ന സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ അവരുടെ മനസ്സിലുള്ള മുറാദുകൾ അറിയുന്ന റബ്ബേ
ഒരു ഫോൺ അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ കഴിഞ്ഞ സമയങ്ങളിൽ കഴിഞ്ഞ ജീവിതം കഴിഞ്ഞുപോയ സമയങ്ങളിൽ അല്ലാഹുവേ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും ഞങ്ങൾ ചെയ്തു പോയ എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത തെറ്റുകുറ്റങ്ങളുണ്ട് റബ്ബേ, ദോഷങ്ങൾ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ബുറുദയുടെയും ഹംദാദു റാത്തീബിൽ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ടല്ലാ നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. അതുപോലെ ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കള്, ജ്യേഷ്ഠന്മാര്, ജന്മാര്, സഹോദര സഹോദരിമാര്, ഭാര്യ സന്താനങ്ങള്, കൂട്ടുകുടുംബങ്ങള്, ബന്ധുമിത്രാദികൾ, ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവര്, ഞങ്ങൾ സ്നേഹിക്കുന്നവര്, ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്നവര്, ഞങ്ങളെ സഹായിച്ചവര്, ഇൽമു പഠിപ്പിച്ചവര്, ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തി സഹകരിച്ചവര്, ലൈക്ക് ചെയ്തവര്, ഷെയർ ചെയ്തവര്, അങ്ങനെ തുടങ്ങി ആരൊക്കെയുണ്ട് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ പൊറുത്തു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സർവ്വ പാപങ്ങളും റബ്ബേ നീ പൊറുത്തു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ മനസ്സിൽ വല്ലാതുള്ളൊരു ആഗ്രഹമാണ് പരിശുദ്ധമായ ഈ പുണ്യഭൂമിയിൽ വന്നൊന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. മഖ്ബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും നല്ല സന്തോഷമുള്ള മദീന സിയാറത്ത് ചെയ്യാനും ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചെയ്യുന്ന അമലുകളിൽ നിസ്കാരവും അതുപോലെയുള്ള അമലുകളിൽ ഒരുപാട് തെറ്റുകളുണ്ട്, കുറവുകളുണ്ട്, ന്യൂനതകളുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. നിന്റെ ഇഷ്ടദാസന്മാര് സ്വാലിഹീങ്ങളുടെ അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെ മുഴുവൻ അമലുകളും റബ്ബേ നീ അതിൽ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിന്റെ അരികിൽ വരുമ്പോൾ ചെയ്ത സൽക്രമങ്ങൾ വലിച്ചെറിയേണ്ട രൂപത്തിലാക്കല്ല റബ്ബേ. ഞങ്ങളുടെ അമലുകൾ റബ്ബേ നല്ല ഖുശൂ നൽകണേ അല്ലാഹ്, ഭയഭക്തി നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിസ്കാരങ്ങളും അതുപോലെയുള്ള അമലുകൾ സന്തോഷത്തോടെ റാഹത്തോടെ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് അതിനുള്ള എല്ലാ വഴികളും തുറന്നു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ശർറു ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ കാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നിന്റെ സ്വാലിഹീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഈമാനും തഖ്വയും റബ്ബേ നീ ഏറ്റി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മനസ്സൊന്ന് നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഹൃദയത്തിൽ അടിഞ്ഞുകൂടി ഒരുപാട് ദുസ്വഭാവങ്ങൾ, മോശമുള്ള ചിന്തകൾ, പ്രവർത്തികൾ അല്ലാഹുവേ നീ മാറ്റിത്തരണം അല്ലാഹ്, നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. ഈമാനിന്റെ പ്രകാശം കൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഈമാനിന്റെ പ്രകാശം അല്ലാഹുവേ ഖുർആനിന്റെ വെളിച്ചം നീ ഹൃദയങ്ങളിൽ ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും ഹൃദയങ്ങളിൽ നീ നൽകണം അല്ലാഹ്. ഈമാൻ തെറ്റിപ്പോകുന്ന വാക്കുകളും പ്രവൃത്തികളും ചിന്തകളും അതുമായി ബന്ധപ്പെട്ട എന്തെല്ലാം കാര്യങ്ങളുണ്ടോ അതിലും തൊട്ടൊക്കെ ഞങ്ങൾക്ക് നീ കാവല് നൽകണേ അല്ലാഹ്, നീ കാവല് നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജോലിയിൽ ഞങ്ങളുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും കച്ചവടത്തിലും ബിസിനസ് ചെയ്യുന്നവർ, അതുപോലെ ഞങ്ങളുടെ വീടുകള്, മക്കള്, ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ഏതെല്ലാം കാര്യങ്ങളുണ്ടോ അതിലെല്ലാം നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി തരണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ ആഫത്ത്, ബലാ, മുസീബത്ത്, ഇടങ്ങേറുകൾ, സാഹിരീങ്ങളുടെ സിഹറിൽ നിന്ന്, ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന്, മറ്റുള്ളവരുടെ കണ്ണേറിൽ നിന്ന്, അസൂയാലുകളുടെ അസൂയകളിൽ നിന്ന്, ഫിത്നക്കാരുടെ ഫിത്നകളിൽ നിന്ന്, അങ്ങനെ എന്തൊക്കെ ഷർറുകളുണ്ടോ അതിൽ നിന്നെല്ലാം ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ഭാര്യ, മക്കള്, സഹോദരന്മാര്, സഹോദരിമാര്, ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും റബ്ബേ നീ കാത്ത് രക്ഷിക്കണം അല്ലാഹ്. ഞങ്ങളെ ചൊല്ലി അദ്കാറുകളൊക്കെ അതിന്റെ ഒരു കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. എല്ലാ കെണിവലകളിൽ നിന്നും തട്ടുമുട്ടുകളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ
ഞങ്ങളുടെ കാവൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മനസ്സിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദരന്മാർ സഹോദരിമാർ അവരുടെ മനസ്സുകളിൽ ഒരുപാട് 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 ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുണ്ട്, മുറാദുകളുണ്ട്. അല്ലാഹു അതൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും ഹൃദയത്തിലുള്ള എല്ലാ കാര്യങ്ങളും അറിയുന്ന രാജാതിരാജനായ അല്ലാഹ് അവരുടെ മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അവരുടെ മനസ്സുകളിൽ ഒരുപാട് വിഷമങ്ങളുണ്ട്, പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്, ദുഃഖങ്ങളുള്ളവരുണ്ട്, പ്രതിസന്ധികളുള്ളവരുണ്ട്, തടസ്സങ്ങളുള്ളവരുണ്ട്, മാനസികമായ പിരിമുറുക്കമുള്ളവരുണ്ട്, ശാരീരികമായ വേദനകൾ അനുഭവിക്കുന്നവരുണ്ട്, രോഗികളായി കിടക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ റൂമിൽ റെസ്റ്റ് എടുക്കുന്നവര്, മരുന്ന് കഴിക്കുന്നവരടക്കമുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണം റബ്ബേ. ശാരീരികവും മാനസികവുമായി അനുഭവിക്കുന്ന എല്ലാ പ്രയാസവും റബ്ബേ വളരെ പെട്ടെന്ന് അത് കാറുകൊണ്ട് മറുകത്തുകൊണ്ട് നീ പരിഹാരം നൽകണം അല്ലാഹ്. നിന്റെ പരീക്ഷണങ്ങൾ നേരിടാനുള്ള കഴിവ് ഞങ്ങൾക്കില്ലനാഥാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ഈമാനി പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവർ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുടെ ഞങ്ങളുടെയും അവരുടെയും എല്ലാവരുടെയും ശാരീരികവും മാനസികവുമായ സർവ്വരോഗങ്ങളും റബ്ബേ നീ സുഖപ്പെടുത്തി തരണം അല്ലാഹ്. നീ മാറ്റി തരണേ അല്ലാഹ്. കീറി മുറിക്കേണ്ട രോഗങ്ങൾ, ശരീരത്തിൽ കത്തിവെക്കേണ്ട രോഗങ്ങൾ, അതുപോലെ രോഗിയായി കിടന്ന് മറ്റുള്ളവർക്ക് പ്രയാസപ്പെടുത്തുന്ന അറക്കുന്നവർക്കുന്ന രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ ഒരാളെയും നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. രോഗശൈലിയിൽ കിടക്കുന്ന ഞങ്ങളുടെ പലരുടെയും മാതാപിതാക്കളല്ല നീ രോഗശമനം നൽകണേ അല്ലാഹ്. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ അല്ലാഹ്. രോഗങ്ങളൊക്കെ നീ നോർമലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മരണം വരെ ഞങ്ങൾക്കും അവർക്കും അല്ലാഹുവേ പൂർണ്ണ ആരോഗ്യത്തോടെ ആഫിയത്തോടെ ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും സകല കാര്യങ്ങളും ഞങ്ങൾക്ക് ചെയ്യാനുള്ള ആരോഗ്യവും ആഫിയത്തും റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാഹ്. മാറാവിധി രോഗങ്ങൾ, പ്രകൃതി ദുരന്തങ്ങൾ, പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ, അപകട മരണങ്ങൾ, ആഫത്ത് മുസീബത്തുകളിൽ നിന്നും റബ്ബേ നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ പലവരും വാഹനത്തിൽ ജോലി ചെയ്യുന്നവരാണ്. അപകട മരണങ്ങൾ ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല അല്ലാഹ്. തിരിച്ചറിയാത്ത രൂപത്തിൽ റോഡിൽ ചിന്തിച്ച് കിടക്കുന്ന മയ്യത്താക്കല്ല റബ്ബേ. മരണം ഹൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ റബ്ബേ ഞങ്ങളും ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് ആ സമയം ഞങ്ങൾക്ക് നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. റബ്ബേ ആ സമയം ഇബ്ലീസിന്റെ കെടുവലകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ രക്ഷിക്കണം റബ്ബേ. മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ റബ്ബേ. ഞങ്ങളുടെ കുടുംബ ജീവിതത്തിൽ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്. ദാമ്പത്യ ജീവിതത്തിൽ ഞങ്ങളുടെയും അവരുടെയൊക്കെ കുടുംബ ജീവിതം സ്നേഹമുള്ള ഇമ്പമുള്ള കുടുംബ ജീവിതം നയിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണമല്ല. ഭർത്താവിന്റെ മോശമായ പ്രവർത്തനങ്ങളിൽ നിന്ന് മാറി നിൽക്കാൻ, അതിൽ നിന്നൊരു മോചനം ലഭിക്കാൻ പറഞ്ഞവരല്ലാഹു. ഞങ്ങളുടെയും അവരുടെയും ഭാര്യ ഭർത്താക്കന്മാരൊക്കെ ഞങ്ങളുടെ കുടുംബ ജീവിതമൊക്കെ നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. നിന്റെ പൊരുത്തത്തിലുള്ള ാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹു നിന്റെ പൊരുത്തത്തിലുള്ളതാക്കി തരണം അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളെ വരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബിനെ കാണാതെ ഞങ്ങളെ നീ ഹബീബായ തങ്ങൾ ഒരു വട്ടമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ, അവിടുത്തെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ, അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹിസാബില്ലാതെ നരകം തൊടാതെ നിന്റെ ഇഷ്ടദാസന്മാർ സിറാത്ത് പാലം വിട്ട് കടന്ന് സ്വർഗ്ഗത്തിലെത്തുന്ന വിഭാഗത്തിൽ അല്ലാഹുവേ സാധുക്കളായ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകരിക്കുന്ന മക്കളെ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റബ്ബേ. മക്കളില്ലാത്തവർക്ക് ഖൈറായ മക്കളെ നീ നൽകണം അല്ലാഹ്. ഖൈറായ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ.
മക്കളില്ലാത്തവർക്ക് ഖൈറായ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കുള്ള മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കി തരണം റഹ്മാനെ. ഇരു ലോകത്തും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കണേ അല്ലാഹ്. മക്കൾ കാരണം മറ്റുള്ളവരുടെ മുന്നിൽ തല കുനിക്കേണ്ട ഒരു അവസ്ഥയിൽ ഞങ്ങൾ ഒരാളെയും റബ്ബേ നീ എത്തിക്കണേ. ഞങ്ങൾ പലവരും പ്രവാസികളാണ്, ഞങ്ങളുടെ ഭാര്യ മക്കൾ പലവരും നാട്ടിലാണ്. അല്ലാഹുവേ മക്കള് കാരണം അല്ലെങ്കിൽ മറ്റുള്ളവർ കാരണം തലകുനിച്ച് നടക്കേണ്ട അവസ്ഥ നീ വരുത്തല്ല അല്ലാ. ജോലിയില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്ന പലവരും പ്രവാസ ലോകത്തുണ്ട്. അല്ലാഹുവേ നീ ഹൈറായ ജോലി നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം അല്ലാ. ജോലി ചെയ്ത് ശമ്പളം കിട്ടാത്തവരുണ്ട്, എത്രയോ രൂപകൾ കൊടുക്കാനുള്ളവരുണ്ട്, റിയാലുകൾ ദിർഹംസുകൾ കൊടുക്കാനുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ കൊടുക്കാനുള്ളവർക്ക് റബ്ബേ അതിനുള്ള ഹൈറായ ഹലാലായ വഴികൾ റബ്ബേ നീ തുറന്നു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവർക്ക് നല്ല മനസ്സിനെ നൽകണം അല്ലാഹ്. കൊടുക്കാനുള്ളവർക്ക് നല്ല ബുദ്ധി നൽകണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ കിബിറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാഇല്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനേ. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم إنا نسألك علما نافعا وعملا مقبولا ورزقا حلالا طيبا واسعا وخلقا حسنا وإيمانا كاملا ولسانا ذاكرا وعمرا في طاعتك ومرضاتك طويلا وشفاء من كل داء. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على العالمين بفضله. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിനു വേണ്ടി സമയം ചെലവഴിച്ച ആരോഗ്യം, സമ്പത്ത്, ലൈക്ക് ചെയ്തത്, ഷെയർ ചെയ്തത്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത്, ഇതിന് എന്തെല്ലാം കാര്യങ്ങൾ ചെയ്തിട്ടുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായി നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിനൊക്കെ മിസ്ല സവാബ് അവരിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ ഖബറിൽ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക. എല്ലാവരും ദുആയിൽ അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും ദുആയിൽ ഉൾപ്പെടുത്തണമെന്ന് വസിയത്ത് ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ജീവിച്ചിരിപ്പുണ്ടെങ്കിൽ നാളെയും കാണാം. ഉസിക്കും ദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.